اهدنا الصراط المستقيم۔ بسم الله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه۔ برات و عزیزاں، اگاں مسلمان بالغ بیتیں و عقلمند بیتیں، ای سرا لہتے عبادت واجب باں، فرض باں۔ و اے عبادتاں چہ یک عبادت ہمشیں روچگی۔ روچگی ای سرا اودا واجب بیتیں۔ روچگی اگاں ای سرا واجب بی، گو ای سرا واجبیں ہم کہ روچگی احکاماں بسکی۔ گڑا مرچی انشاءاللہ مئے گپ بی روچگی باریا، روچگی احکامانی باریا۔ اللہ رب العزت ءَ رمضان روچگی بارہ فرمائتا قرآن توکا کہ یا ایھا الذین آمنوا، کہ اے ایمان والیاں، کتب علیکم الصیام، روچگی شم سرا فرض کنگ بیتا، کما کتب علی الذین من قبلکم، ہنچو کہ پیسرگیں امتان سرا فرض کنگ بیتا، لعلکم تتقون، کہ شما پرہیزگار ببے، تقوادار ببے۔ و روچگی برات و عزیزاں، اسلام ءِ یک رکنے۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا کہ بنی الاسلام علی خمس، و شاں چہ ذکر کتگی و صوم رمضان، کہ رمضان ءِ روچگی۔ روچگی توکا برات و عزیزاں باز فضائل ما، باز فضائل حدیثاں توکا اتکا۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، من صام رمضان ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه، کہ ہر یکے رمضان ءَ روچگ بی، ای ایمان ای دل ءِ توکا بی کہ ای روچگی من سرا واجبیں، من سرا فرضیں، واحتسابا، کہ ای ایمان ای دل توکا بی کہ منا اجر، اللہ رب العزت اجر و ثواب داں، غفر له ما تقدم من ذنبه، کہ ہرچ گناہ یا ای کتا، گڑا ای سجیں گناہ معاف باں۔ و رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا حدیث قدسی توکا کہ اللہ رب العزت فرمائنی، کل عمل ابن آدم له الا الصوم فانه لی وانا اجزی به، کہ ابن آدم ءِ، انسان ءِ ہرچ کار ای وتی واسطہ ایں، سوائے روچگی ءَ۔ روچگی، فانه لی، کہ منی واسطہ ایں، وانا اجزی به، اشی اجر ثواباں کہ من دیاں۔ اشی مطلب کہ اللہ رب العزت روچگی ءِ اجر ثواباں ود دنت کہ روچگی فضل سک بازیں و اجر ثواب سک بازاں۔ و رسول صلی اللہ علیہ وسلم حدیث توکا فرمائتا، لخلوف فم الصائم اطیب عند الله من ریح المسک۔ ہمی بو کہ معدہ چہ در کیتیں، روچگی مردم ءِ معدہ چہ در کیتیں کہ مردماں اے بو وش نہ بیتیں۔ اے بو اللہ رب العزت کرا مسک ءِ بوا چہ ہم وشتریں۔ اے گڑا برات و عزیزاں روچگی ءِ اجریں۔ و رمضان شپا یک شپے ہستیں، لیلۃ القدریں۔ رب العالمین فرمائتا، لیلۃ القدر خیر من الف شہر۔ رمضان شپا چہ یک شپے، 1000 شپا چہ شتریں۔ و من قام لیلۃ القدر ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه۔ ہر یکے قیام وانی، تہجد وانی، لیلۃ القدر شپا، ایمانا واحتسابا، کہ ای دل توکا اے بیت کہ اجر رب العالمین اجر و ثواب دنتے، گڑا ای سجیں گناہ معاف کنگ باں، بخشگ باں۔ اے یک شپی اجر ہم رمضان توکا۔ برات عزیزاں، پرچا روچگی فرض کنگ بیتا؟ روچگی فرض کنگ بیتا کہ انچو کہ آیت توکا ما بیان کتگا، لعلکم تتقون، کہ ما پرہیزگار ببیں۔ و روچگی دلا نرم کن، مردما اللہ ءِ ترسا مردم دل توکا گیشتر کن۔ و روچگی برات و عزیزاں مارا صبر ءِ عادتا داں کہ ما صبر بکنیں، ہرچ وڑ توکا بیں ما صبر بکنیں۔ و روچگی ہم مارا اے چیز محسوس داں کہ مارا برات ہستیں، مارا مردم ہستیں، آ واراں، گریباں، آیاں انچو نعمت کہ مئے کرا ہستیں، آیان کرا نیستیں۔ گڑا مارا محسوس بہ بی مارا کہ آیانی حالت چطوریں۔ روچگی برات و عزیزاں کئی سرا واجبیں؟ اولی چیز ہمشی روچگی مسلمان سرا واجبیں۔ کافر سرا روچگ واجب نہ، روچگی واجب نہ۔ دومی چیز ہمشی کہ بالغ سرا واجبیں۔ ہرچی کسانیں نابالغیں، ای سرا روچگی واجب نہ ایں۔ سیمی چیز ہمشی عاقل سرا واجب ایں۔ گنوکا روچگی پنے و ہچ عبادت پنے۔ چارمی چیز ہمشی ہر یکے روچگ داشت کن، ای سرا واجب ایں۔ انچہ کہ عاجزے روچگ داشت نہ کن، گڑا ای سرا روچگ واجب نہ ایں۔ پنچمی چیز ہمشی برات و عزیزاں، روچگی مقیم سرا واجب ایں۔ ہر یکے وتی ملکا نشتہ، مسافر نہ ایں۔ مسافر سرا روچگی واجب نہ ایں۔ فمن شهد منكم الشهر فليصمه ومن كان مريضا أو على سفر۔ ہر یکے مقیم بی گڑا روچگ بی، و ہر یکے فمن كان مريضا یا بیماریں أو على سفر فعدة من أيام أخر، گڑا دگہ روچ روچگ بہ بی اگاں آ مسافریں۔ اور برات و عزیزاں، روچگی کیا چہ قبول بیتیں؟ کجا مردماں چہ روچگی قبول بیتیں؟ اولی چیز ہمشی مسلماناں چہ روچگی قبول بی۔ کافر روچگ بداری ہوں، روچگ قبول نہ بی آئی ء۔ سیمی چیز ہمشی کہ روچگی قبول بیتے جنینا چہ ہما حالتا کہ آ ماہواری حالتا نہ ایں۔ آئی ء ہون اوشتی، گڑا روچگی آئی ء قبول بیتے۔ سیمی چیز ہمشی عقل مند ء روچگی قبول بیتے۔ چارمی چیز ہمشی کہ ممیزے، آ پجا کاری او آئی روچگی قبول بیتے۔ او آخری چیز ہمشی کہ ہر یکے نیت کو شپا چی۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، لا صيام لمن لم يبيت۔ ہر یکے شپا چی نیت نکو کہ ما، یا فجرا چی پیسر نیت نکو کہ ما روچگ باں، گڑا آئی روچگی قبول نہ بیتے۔ رمضان واسطہ سجین برات عزیز یک نیتی کافی ایں۔ اگاں آ رمضان توکا دپ پچ نہ بی، گڑا یہ یک نیتی کافی ایں، نیت بکن کہ ما انشاءاللہ رمضان روچگ باں۔ و نیت دپا چہ برات عزیز گوشگ نہ بیتے، نیت جاگہ دلیں۔ اگاں تو پادات کہ سحر کو، اے ہم نیت حساب بیتے۔ اگاں تو ترابی وان، اے بھی نیت حساب بیتے۔ برات عزیز، لہتے چیزاں مستحباتاں روچگی توکا۔ اشان شنتے سنت، وشنت سنتا۔ چی چیزاں اے روچگی توکا؟ اولی چیز ہمشی کہ ما سحور بکنیں۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، تسحروا فإن في السحور بركة، کہ سحر بکنے، سحر توکا برکت ما، کہ مردماں طاقت دنتے، آ سجہ روچا روچگ بہ بی۔ و مردماں انچو رسول صلی اللہ علیہ وسلم سحور کتا، مردم سنت طریقہ سحور کنتے۔ اور تأخیر السحور انچو گوشنتے کہ آخر ٹیما ما سحور بکنیں، فجر بانگا کمو پیسر سحور بکنیں۔ لہتے مردم شپ 12 یا شپ 1 ورگ وشی، اے سحور پدا فجر واسطہ پاد کے۔ اے رسول صلی اللہ علیہ وسلم سنت نہیں۔ ہمینچو ما لیٹ کنیں سحورا، ہمینچو شتریں۔ و دگہ چیز ہمشی برات و عزیزاں، دبوجا ما ہمینچو جلدی کنیں، ہمینچو شتریں۔ بانگ گوما ما اگاں دبوج کو، اے رسول صلی اللہ علیہ وسلم سنت مطابقہ بیتیں۔ دبوجا سنت چی برات و عزیزاں؟ سنت ہمشی کہ ما پپک گوما دبوج بکنیں۔ اگاں پپک نبی گڑا نائے گوما دبوج بکنیں۔ اگاں نا نبی گڑا آپ گوما دبوج بکنیں۔ اگاں یکے ہچ چیز نہ ملے، ہچ ورگ نہ ملے دبوج ٹیما، گڑا اوشی اے سنتا ما سنت طریقہ رواں او جلدی دبوج کناں۔ آ گڑا چی بکن؟ نیت بکن کہ آ دپ پچے، گڑا ای نیت انشاءاللہ قبول بیتیں۔ و آ بھی رسول صلی اللہ علیہ وسلم سنت مطابقہ بیتیں۔ و برات و عزیزاں، رمضان ٹیما و خاص کر روچگی ٹیما مردم ہمینچو کوشش کن کہ قرآن گیشتر بوانی، کہ صحابہ و سلفاں لہتے وتی حدیث درس الت داتگاں و قرآن صرف وانتا، قرآن چارتگے و وانتگے، وتی یا دلاچی ہم نہ وانتگے۔ اور امام شافعی ہنچو کہ ما زانیں برات و عزیزاں، یک روچے دو چکر قرآن ختم کتا۔ لہتے علمایاں یک روچے یک چکر ختم کتا۔ اور ہمینچو ما کوشش کنیں رمضانا ہمینچو چکرا قرآنا ختم بکنیں ہم شتریں۔ اور کوشش بکنیں کہ ترابی وانے ہما امامانی پشتا کہ آ قرآن ختم کن، سجیں قرآنا ما گوش داریں۔ اگہ قرآن ما ختم نہ کنیں و گوش نہ داریں رمضان ء قرآن ماہا، گڑا کدی برات و عزیزاں گوش دارنیں؟ ما وتارا اے جستا بکنیں اور وتی زبان ء ہم بسنبالیں۔ روچگی ٹیما ہر ٹیما مسلمان وتی زبان ء بسنبالیتیں۔ بلے روچگی ٹیما اے چیز مؤکد بیتیں کہ مردم وتی زبانا بسنبالی، وتارا بسنبالی، بدیں گپا چے و بدیں کارا چے۔ و ہر یکے اگاں یکے بدیں گپے گو، گڑا بوشی انی امرؤ صائم، ہنچو کہ رسول صلی اللہ علیہ وسلم مارا سکارینتا۔ لہتے چیزاں برات و عزیزاں مکروہاں، اے چیزاں ما مکنیں انگا شتریں۔ اگاں ما کتا مئے روچگ پروشی؟ انا نہ پروشی۔ و لہتے چیزاں محرمہ، حرامہ، اے چیزاں ما روچگی ٹیما مکنیں۔ مکروہیں چیز چیاں برات و عزیزاں؟ بعض مردم وتی دپے آپا لبزاں جمع کناں و پدا ایر برنتے۔ اے چیز برات و عزیزاں مکروہیں۔ اور دگہ ہوش کنگ ٹیما، دماغ صفا کنگ ٹیما ما سک آپا توکا مبریں۔ استنشاق۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، بالغ فی الاستنشاق ما لم تکن صائما، او کما قال صلی اللہ علیہ وسلم، کہ ہمینچو گیشتر تو آپاں برت کنے، دماغ توکا ہوش کت کنے، بکن، سوائے اگاں تو روچگے، تو روچگے گڑا مکن۔ چمیکہ بلکہ ہمیں آپ دماغا چے معدہ ہوں شت کننتے۔ و چے چیز مئے روچگیا پروشیتیں؟ اولی چیز ہمشیں آپ و ورگ۔ دومی چیز ہمشیں کہ مردین وتی لوگی گوما ہم بستری بکن۔ اے چیز ہم روچگیا پروشیتیں۔ سیمی چیز ہمشیں کہ ہر جنینی مریضی، بیماری کہ ہر چمایا کاینتیں، اگر رمضان روچا بیاینتیں، گڑا اے روچگ پروشیتیں۔ و ہر جنینے لاپ پریں اگر چلگ ببی رمضان روچا ہم اے روچگی پروشیتیں، تاں آئی ء ہون بوشتیتیں، رندا گڑا روچگ بیت کن۔ و چارمی چیز ہمشیں کہ ہرچ یک مسلمانے وتی دین ء الب بداں، گڑا اے روچگی ہم، آ روچگ بی رمضان روچا، اے روچگی ہم پروشیتیں۔ و ہر چیزے آپ ء و ورگ ء بدلائیں کہ انچیں طاقتی سچن بباں یا طاقتی سیلان بباں، اے چیز ہم روچگا پروشیتیں۔ اور ہر یک چیزے یکے دپے یا دماغ و طریقہ آئی معدہ بپتریتیں، آئی روچگی ہم پروشیتیں۔ اور ہر چیزے، ہر یک مردمے زور وتی شانگا در بکن، آئی روچگ ہم پروشیتیں۔ اگاں شانگ وت درات، بے زور در کنگا، گڑا آئی روچگی نہ پروشی۔ اور لہتے علماء گوشتا کہ حجامہ، ہر یکے رمضان روچا حجامہ بکن، گڑا آ دپ پچ بیتیں۔ ولیکن شتریں راجح تر قول ہمشے کہ حجامہ اے زمانگا روچگا نہ پروشیتیں، چمیکہ پیسرگے زمانگا ہون چستا یا حجامہ کنگے طریقہ دگہ بیتگا۔ انی حجامہ کنگے طریقہ دگرا۔ بلے شتر ہمشے کہ آ دپ بوجا رند حجامہ بکن۔ چمیکہ حجامہ چے ہنچو کہ شما زانے ہون درکے و جسم کمزور بیتیں۔ اور اے چیزاں برات و عزیزاں کہ مئے روچگا پروشنتیں۔ شریں۔ کدی اے چیز مئے روچگا پروشنتیں؟ ہما ٹیما کہ تو زانت کہ اے چیز منی روچگا پروشاں، تو اے چیز کتاں اور ترا وتی اختیار بی، کسا ترا زبردستی نہ کو اے چیزانی سرا، گڑا تئی روچگ پروشیتیں۔ ترا اے روچ بدلا دگہ روچے دارگی۔ شر برات و عزیزاں، کجام مردماں کہ آیانی واسطہ دپ پچی جائز ایں؟ رمضان روچا لہتے مردماں آیانی واسطہ جائز ایں کہ آ رمضان دپ پچ بباں۔ ہنچو کہ ما بیان کتگا پیسرا آیت توکا کہ بیمار واسطہ جائز ایں آ دپ پچ ببی، و مسافر واسطہ جائز ایں ہم آ دپ پچ ببی، اور عاجزیں مردم واسطہ ہم جائز ایں آ دپ پچ ببیتیں۔ او ہما جنینا کہ آئی بیماری کاینتیں یا وتی بیماریان توکائیں، ہما جنین کہ وتی بیماریان توکائیں، گڑا آئی واسطہ جائز ایں کہ آ دپ پچ ببی، آئی واسطہ حرام ایں کہ روچگ ببی۔ و ہر جنین چلگ بیتا، ای ہون دنیگا نہ اوشتاتا، گڑا ہاں ہم روچگ بیت نہ کنتیں۔ اور ہما جنین کہ لاپریں یا ہما مات کہ چکاں میچینگائیں، اشانی واسطہ ہم جائز ایں کہ آ دپ پچ بباں، اگاں آیاں اے ترس بی کہ کمزور باں، یا ہما جنین میچینوکیں جنین ترس بی کہ اے شیر کم بیتیں و اے چک سیر نہ بیتیں۔ و برات عزیزاں، رمضان چطور داخل بیتیں؟ رمضان ہمے چیز داخل بیتیں، ہمے طریقہ داخل بیتیں کہ ما ماہا نوکا بگندیں رمضان ء، گڑا رمضان داخل بیتیں۔ یا اگاں ما نوک ندی، انچو کہ حدیث اتکا، فإن غم عليكم فاقدروا عدة شعبان 30، اگاں دنز بی یا جمبر بی، ما نوک ندی، گڑا شعبان ءَ ما 30 روچ حساب بکنیں، 31می روچ رمضان بیتیں۔ اے رمضان ءِ داخل بیگ ءِ طریقہ ایں۔ گڑا اللہ رب العزت ءَ ما دعا لوٹاں کہ مارا رمضان ءِ احکامانی، روچگی احکامانی فقہ مارا بداں و احکامانی بارہ ءَ مارا سرپدی بداں۔ و اللہ رب العزت کرا ما دعا لوٹاں کہ مئے روچگیا قبول بکنتیں۔ هذا والله أعلم، وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين.